اچن اچن. ۽ تون منهنجو چوڻ ڪو قيمت ٿو ڪرين. اي وري ڪجاڙو ٿيو. ۽ آئون چوين ٿي رن کي گهر مان ڪڍ. ۽ توکي ڪيترو سمجهايو آهي مين. هينئر ان ڳالهين کي ڇڏ. مون کي ته همراهين جو اچي فڪر ٿيو آهي. هڪ ته نڀاڳن جو فون ڪونه ٿو لڳي. اي چنيسر ڌوڙ وجهه انهي کي. اي تون موجي سڻ موجي. اي مومل هي ڪڄاڻو ٿي چوين ها؟ ات مئو جي عزت جو سوال آهي. اي هي ته هت به تنهنجي عزت جو سوال آهي. اي هيڪي ڏينهن نه هيڪي هي رن توکي اهڙو خوار ڪندي، اهڙو خوار ڪندي جو تون زاد ڪندين. هائو. اي يار مئو جي دماغ ۾ پلاند جي باهه پئي ٻري. هي راڻيو ٿو منهن جو نڪ وڍي. اڄ پئي هوندس خبر. اي نڪ ته تو هت به ڪين مهل هلندو ها؟ تون منهنجي ڳالهه ڪين مٿو مڃين نه؟ اي مومل موهه جو. مزيري، مزيري، اي مزيري. اي ڪڄاڙو ٿيو. مزيري، پان وارا سڀئي همراهه راڻي جي هڪڙي هڪل تي تتر ڀتر ٿي ويا. هي، هي ڪڄاڙو ٿو چوين؟ هائو مجيري، اي پان وارا همراهه سٽجي ڪٽجي پان پيا اچين. اي نڀاڳا، مون سمجهيو ته ڪا خاشي خبر کڻي ايندين. هه، بيج توکي ڏسان ٿو. اي مجيري، ان منجهه منهنجو ڪهڙو ڏوهه؟ اي، هي خاصي خبر آندي رهي، ها؟ او بيج. اي مزيري ڳالهه ته سڌ اي مزيري اي مزيري اي منهنجو ڪنڊو هي موئي کي ته ڀلي پاڌو آهي منهنجو ڪنڊو اي مزيري مزيري اي منهنجو چنيسر چنيسر هن کي ڇو ٿو مارين هن ڇا ڪيو آ؟ هي رن تو جو ڪڄاڙو ٿو وڃي هي پنهنجي نوڪر کي ٿو ڪٽي. نوڪر آهي ته ڇا ٿي پيو آهي ته انسان نه. ڏٺئي چنيسر، هي رن جا ڪم. هن کي هن سورهيه رموڙي تي گذاڙي لاء ٿو قياس اچي، ها؟ هڻي چپ، وري اوهان کي به نه جهوري ڇڏيان، ها؟ بس، بس. اوهان جي خبر وٺان، پهرين هاشوڙي ۽ رموڙي جي به خبر وٺان، اندران ٿي پوء وڃان ٿو هنن جي به خبر وٺڻ. اي مون کي موبائل کڻي ڏي. اي رمڙا، او رمڙا. جي چوانء مزيري، ڪڄاڙو پئي چئي. رمڙا، هڪ ڳالهه ته سڻاء. اڄ پاڻ واري همراهه جي جيت ٿيندي ڪه هار؟ ڪڄاڙو پيو سوچين رمڙا؟ هائو مزيري هائو، اڄ لڳي ٿو ته پانهه وارا همراهه سوڀارا ٿي ايندا. هت رکي ٿو رمڙا، پوء ڪو آئون توکي چوان ٿو. مئا مزيري، هٿ ئي صفا زوري ڇڏي ويو. چڱو تون گهري وڃي کير جي چروڙي پهچائي اچ. ها. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.